On a branché 500 foyers, 27 millions d'euros. Et que l'État n'a jamais badiné sur aucun effort pour brancher tout le monde. Pourquoi c'est qu'il y a des gens qui ont des qui c'est qui est responsable de cette situation? Je ne vois pas qu'il a dans une ville. Eh bien, c'est ce qu'ils ont fait. Le problème, pourquoi? Parce qu'il fallait d'abord alimenter les gens qui ont vraiment besoin du gaz. Ou que la le gaz, sous prétexte parce qu'ils ont la route nationale et cette distribution et les idées je crois que le gaz يصلح بني مليكش avant تزملت يصلح كشلابن avant أقبو. La différence qui nous fait nous connaît, la différence qui nous fait nous connaît, on ne fait pas de politique populaire. Nous connaît القارة تستقبليت وين يبغى نخينا غينغا في الحق. ماش قاعد يذمثا، معليش قاعد يذمثا في مانيك، مش قاعد يذمثا في الحق، ماشي في الباطل. Nous connaissons ce qui se passe là. La politique populaire, c'est faux, c'est du pipeau, c'est de la science-fiction. Pourquoi? Notre rôle est de gérer avec le citoyen. Un maire c'est un rassembleur. Un maire il de coups de rachid. Un maire il de coups de tiwachoulin. Un maire il de coups de familial. Azka il a parlé des conseils consultatifs. On n'a même pas besoin de faire ça. Des associations, le mouvement associatif est tu manipules des présidents d'associations pour fermer la route. De quelle démocratie on parle? On n'est pas sur la même planète. Une association promouvoit le droit. Une association défend les inégalités sociales. Une association défend l'injustice. وتغلق على فريد وتغلق على ثغيوان وين يبغون لك ثغيوان تاني يبقى فرنظن نكوني تمانيبيلينغ غاشي راح تغلق البلديه. Combien de jours, combien de fois la PCCRO a été fermée? Il faut inventer d'autres luttes de combat, d'autres formes, d'autres luttes. Nous avons fait partie d'une génération qui a fait le combat et créé le débat. Mais ماشي شغلك واش انا كيلو عليه كيكري قدامنا انا اصافا با ما كنغلق السبيطار انا امس كاع انا راه هذه السيوريون ولكن تغلق السبيطار سي باين تقول انا بلافون داير خلاص تغلق السبيطار شو كيف دير الدواء وين قادم مثل كبار وكش ما السبيطار سي grave quand on a ce genre d'esprit on ne peut pas avancer. Donc si SNI le politique et le populisme de la démagogie doit prendre un terme définitif. وين يبغى نادي يخدم وين يبغى نادي يشمر يغليس هو اللي يروح هذا يخدم والزميل راه تخدم ذاك عين ربي بغى تقيب ذا يجي كذا يخدم السيك قارن سي لوتوريتي دو ليطا سا ريليف دو لوتوريتي دو ليطا يغلق فريد يوانا ويث الحبس ذاك ثورا ماشي تسران فيكتيم دو سكون افي اي فيكتيم دو سكون افي ما نخدم الحاجه كاينين ديريت موت تخدم راه دغني فناي او خدمه هسا كتشكع لا بوليس نغي جدرميا يون يغلقنا فريد هذا وين يون نغا وين شي نمدل تفغني ضروات لافا لي ضروات اللو لي ضروا يفاول لي ضروات تغلتي لي ضروات تجوع لي ضروات اثاني كوي ثاني حقرم اثاني وثن ثاني غير الحبس سي فو سي با كوم سا كون كونستروي ان بيي اون لو كونستروي كونت اون ريسبكت لي لوا كونت اون ريسبكت لي لوا يكفلك مدير كل on respecte quand on respecte les lois. هاد السامية دي ولات يوقع العيار مانيفيستاسيون فيرميتور سنحوثات وقضن يمدانا نيزون مانيبولي دي جون يون dans une commune الساحل يرفد الموسي وثيون ينغاث يلا تويي وسند كوينتر الحبس مانيفيستاسيون جينيرال لا يرى النفس تغلق إلا قاصد تسلحم الحبس الله يبارك
C'est grave quand on arrive à un niveau de responsabilité. Il est président ذي المير إلا قلابيوي هذه يسعو تخمامة كمالي أي نغا وركزاكي ينغا دونك باش تزرع من كوني اون في با دو بوبوليزم ما ديريه بهر الديني ديري لو كان ورا فوتينا كويت والله ما يلها الديني يلها ورا فوتينا كويت سي فو هسه كنت صار كيفاش تفوتين في الامتن هذوك مساكن كذوبات لي فوش بروماس ومن بعد تقارنوا عود الكذبه ما كانش منها اين الزمرده تخمط الزمرده سينو الزمرده راه والله هذيك هذاك ما عندهاش راه خدمان والله هذا كنيسي قرا كنيوان او يهزنا مان ورد كوي من الخريف ورد كيس من حيفا خدرنو كان يغفلنا وين كان يلاه ماذا هو الغرض ديال السقسي